مدئجي میں پولیس چڙهائي خلاف گوٺاڻن احتجاجي مظاهرو ڪيو آهي. مختلف ٿاڻن جي پوليس ايس ايڇ او گاهيجا جي اڳواڻي ۾ اي پي سي چين جي مدد سان ڳوٺ ميهل جي وانڊ ۽ چنه جي وانڊ تي چڙهائي ڪري گھر گھر تلاشي دوران عورتن ۽ ٻارن کي تشدد جو نشانو بڻايو. ڳوٺ ميهل جي وانڊ واسي علي گوهر ابراهيم ۽ ٻين احتجاج ڪندي چيو ته پوليس بنا جواز چڙهائي ڪري آزار ڪيو آهي. کيس ۾ ملوث جوابدار گھر خالي ڪري فرار ٿي ويا آهن. پوليس اسان کي تنگ ڪري رهي آهي. हुननि चयो त नौजवान सादत शेख जे क़त्ल में असीं मुलवस न आहियूं. हू बिरादरी तकरार था मारियो पियो वञे.